السلام علیکم وسیب زادو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، خوش ہو، بھڑ تکڑے ہو؟ جو امید کریندے ہیں تساں سارے لوگ باعافیت ہوسو۔ اڄ سرائیکی زبان، سرائیکی سچی سوہݨی تے مٹھی زبان دا اڄ ہک خوبصورت کٹھ ہے، جیندی مہک، جیندی خوشبو پورے وسیب وچ پھیلی ہوئی ہے۔ تاں اڄ ساݙے ہتھیں او اڳوان ہے جئیں تہذیب، ثقافت، زبان دے اتے کتابی کم کیتا ہویا ہے۔ میں آہدا رہنداں جو حقیقی اڳوان اگر کوئی سرائیکی اچ موجودہ دور اچ جیڑھے دوست وی ودن، محنت سارے کریندے پئن، لیکن جیڑھا حقیقی اڳوان ہے او ظہور دھریجہ ہے، جئیں کتابی شکل اچ تہذیب کوں، ثقافت کوں، وسیب دے ہر سچ کوں مضبوط اور پختہ کر ݙتے۔ جئیں ہک صدی نہیں، اڳلے کئی صدیاں دا کم کر چھوڑے اپݨے کتابی صورت۔ جیڑھی قوم کتاب یا جیڑھی تہذیب، ثقافت، زبان کتاب کنے ہٹ ویندی ہے، او خود بخود مٹ ویندی رہندی ہے۔ زبان، ثقافت اور تہذیب کوں بچاوݨ واسطے کتابیں دا ٻہوں وݙا عمل ہے، اور انہیں کتابی لوگیں دا تاں اوں توں وی زیادہ عمل ہے۔ میں ہݨ انہیں نال تھوڑی ایویں ڳالھ مہاڑ کریساں، سارے دوستاں دو سݨسو تساں، چس چیسو اور کجھ نہ کجھ سکھسو، کجھ نہ کجھ کمنٹس شیئر کریسو۔ میں تہاݙی امید رکھساں، ہیں امید دے اتے میں انتظار کریساں اور تہاݙے کمنٹس پڑھدا رہساں۔ دھریجہ صاحب، کیا حال ہے تہاݙا؟ سائیں بسم اللہ سائیں، ٻہوں مہربانی سائیں، فضل عباس سائیں، ٻہوں مہربانی، خاص طور تے محبتاں ݙتن۔ اے سانجھا کٹھ ہے سائیں۔ بے شک، بے شک۔ اساں ہمیشہ ہی سرائیکی تحریک دا کٹھے کم کیتے سے، اور خاص طور تے کتاب دی تساں ڳالھ کیتی ہے، قوماں کتاب نال وݙیاں تھیندیاں۔ تاں میں تہاݙا شکر گزار وی ہاں، تساں جیڑھا نا سوہݨا سنجوگ بݨائے، او آہدن جو وی ساہ دا سانگا جوڑے۔ جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جئیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رگ، واہ واہ۔ اونکوں عید مبارک۔ واہ واہ۔ فضل عباس جی، تہاکوں ڈھیر سارا مبارکاں تھیون، تہاݙے چینل کوں مبارکاں تھیون، تہاݙے کامیابیاں واسطے دعا گو ہیسے۔ انشاءاللہ تعالیٰ اڄ دا جیڑھا اے کٹھ ہے، سرائیکی تہذیب، ثقافت اور خاص طور تے سرائیکی کلچر، سرائیکی ثقافت واسطے ہک بریک تھرو ثابت تھیسے، اور خاص طور تے اساݙی اے ساری جدوجہد جیڑھی ہے اپݨے وطن واسطے ہے، وسیب واسطے ہے، اور اپݨے لوگیں واسطے ہے، اپݨی ماں ٻولی واسطے ہے، اور اپݨے صوبہ سرائیکستان واسطے ہے۔ انشاءاللہ تعالیٰ تساں اساں سرائیکستان وی گھنݨے ہیں، اپݨی سنڄاݨ وی گھنݨی ہے، اپݨا اختیار وی گھنݨا ہے۔ تے اے سارے کٹھ میل، اور میکوں خود ٻہوں خوشی تھی ہے کہ دیرہ غازی خان دے وچ اتنیاں محبتاں ݙتیاں ڳئن، اور ہک ہک ٻال تساں ݙیکھو، تہاݙے سامݨے ٻال کتنے بھڄدے ودن، ترکدے ودن، اور خوشیاں منیندے ودن۔ انہاں کوں چھوٹے چھوٹے کتاباں ݙتے سے، اور اے خود جوڑ کر کر تے پڑھدے ودے ہن۔ تاں انشاءاللہ تعالیٰ جیویں ہی اے ہݨ ایندا تھوڑا جیہا ثقافتی آغاز تھی ڳئے، ول اے ہے کہ 7 وڄے شروع تھیندا پئے، ول ایویں انشاءاللہ 11، 12 وڄے تک مختلف رنگا رنگ پروگرام ہوسن، اساݙے شاعر ہوسن، اساݙے ادیب ہوسن، ساݙے دانشور ہوسن، اساں ایوارڈ وی ݙیسوں سوہݨے سوہݨے گلوکاریں کنوں، انہاں دے سوہݨے سوہݨے گیت وی سݨسوں۔ تاں جیویں آکھدن نا، ہے میلہ جھوک سرائیکی دا، میں میلہ ݙیکھݨ ویساں ڑی۔ واہ، واہ، واہ۔ میں گاساں گیت سرائیکی دے، میں نچساں لوک نچیساں ڑی۔ تے انشاءاللہ تعالیٰ کٹھے جھمراں پیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ݙیکھو سئیں، ثقافت کوئی وی ہووے، زبان کوئی وی ہووے، او رنگیں اچ خوش رہندی ہے، او اپݨے ڈھول اور جھمر اچ خوش رہندی ہے۔ تساں تمام ادیان دا مطالعہ کرو، کݙاہیں وی، ہک ہوندے مذہب، ٻیا ہوندے شعوری مذہب، ہک ہوندے مذہبی نما بندہ، ٻیا ہوندے مذہبی بندہ۔ مذہبی اور شعوری لوگ کݙاہیں کہیں ثقافت دا مذاق نہیں اݙیندے اور ادیان، دین انہاں تے پابندی نہیں لیندے۔ جیڑھے دین دی پابندی لیندن جیڑھے لوگ، او اوں دین توں دور ہوندن، دین کوں نہیں پئے سمجھدے ہوندے۔ ثقافت، دین اوں ویلے مضبوط تھیسی جیلے کوئی ثقافت مضبوط ہوسی۔ ثقافت، تہذیب اور زبان دی مضبوطی ہی دین دی پہچان ونڄ بݨدی ہے۔ ایں واسطے اتھاں جیڑھے مذہب نما لوگ ہیں، جیڑھا کجھ کیتے، گدی نشینیں کیتے، جگیرداریں کیتے، سرداریں کیتے، انہیں ساݙے نال جو ظلم کیتے، جو زیادتی کیتے، اڄ تک اساں او خمیازہ بھگتیندے پئے۔ اساں ہیں حوالے دھریجہ صاحب کنے پچھسوں بھئی تہاݙی ایں تحریک کوں ٹردے ہوئے تے ٻہوں وݙا پندھ کر آئی ہے، ماشاءاللہ خوشی تھیندی پئی جو یونیورسٹی تک پہنچ ڳئے ہیں۔ تساں کتنا امید اچ ہیوے یا او کیڑھے جراثیم ہن جیڑھے ایں تحریک دے وچ رکاوٹ بݨے رہ ڳئے؟ سئیں۔ سئیں فضل عباس سئیں، اساں بھرپور امید دے نال ہیسے، انشاءاللہ اساں اپݨا وطن گھنسوں۔ لیکن ایں کنوں پہلے میں تہاݙی ڳالھ دی تائید کرݨ چاہنداں، جیویں تساں آکھیے کہ ݙیکھو ثقافت دا جیڑھا ہک عنصر ہے نا سئیں، او مقصد ہے کہ تہاݙی جیڑھی نا ہک آواز ہے اور سوہݨی آواز۔ تاں اللہ سئیں جیڑھا دا ہک ناں جیڑھا المغنی وی ہے۔ اور ہر بندہ دعا کریندے کہ تہاکوں اللہ سئیں لحن داؤدی عطا کرے۔ تاں لحن داؤدی کیا ہے؟ او پیغمبر ہن۔ سوہݨی آواز ہے تے سوہݨی آواز ہی جیڑھی ہے نا، سرائیکی دی اللہ سئیں جیڑھی مٹھی آواز ݙتی ہے، سوہݨی آواز ݙتی ہے، دنیا ریساں کریندی ہے، جڳ ریساں کریندی ہے، اور پوری دنیا دے وچ سرائیکی پہلے نمبر تے آئی ہے۔ ول اوندے بعد مقصد ہے کہ فارسی، ٻیاں زباناں بعد وچ آئن، پہلا نمبر سرائیکی دا ہے، ول فارسی ہے، سندھی ہے، ٻیاں زباناں۔ تاں اے ہک اساݙی زبان ہے، ساݙا کلچر ہے، جینکوں ایں وسیب دے لوکیں اپݨے مضبوطی دے نال تھامیا ہویا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اساں کلچر دی طاقت نال سرائیکستان گھنسوں، اپݨا وطن گھنسوں، اپݨا صوبہ گھنسوں۔ تاں انشاءاللہ او منزل پرے کینھی، او آہدن پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل، ڳالھ ٹر پئی ہے۔ واہ۔ فضل عباس سئیں، تساں آپ ماشاءاللہ اتنے وݙے سوہݨے شاعر ہوے۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ تاں اڄ جیویں نوجوان ڳالھ کریندے پئن، ساݙے سوہݨے سوہݨے نینگر کھڑے ہن، انشاءاللہ تعالیٰ اے ڈی سی ہوسن، یا کمشنر ہوسن، ہائی کورٹ، سپریم کورٹ دے جج ای ہوسن، فوج دے جنرل کرنل ای ہوسن، ہر محکمے دے سربراہ ای ہوسن، وقت آوݨ والا ہے۔ اور ہنہاں دا اے ہݨ تک جیڑھا ساݙا حق کھادا ڳیا، ایہے ٻال ساݙا حق اڳڑیسن۔ ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ سکھدے پئن۔ واہ، واہ۔ تاں انشاءاللہ تعالیٰ ساݙے ٻال الیسن وی سہی، اپݨا حق وی گھنسن اور اپݨے آپ کوں منویسن وی سہی۔ دنیا دے اتے ݙو واقعے تھن، ہک طاقت دے بل بوتے تے جنہاں دا امریکہ وی مقروض ہے، او اسرائیل ہے، انہاں اپݨی طاقت دے بل بوتے تے، سرمائے دے بل بوتے تے عبرانی زبان کوں زندہ کیتے۔ لیکن ݙوجھی سرائیکی قوم ہے دنیا دے وچ جیں اپݨی سرائیکی ماں ٻولی دی محبت نال زبان کوں زندہ کیتے۔ واہ۔ تاں اے وقت، اے عہد سرائیکی قوم دا ہے، سرائیکی زبان دا ہے، سرائیکی وسیب دے لوگیں دا ہے، اور انشاءاللہ تعالیٰ ساݙی منزل بالکل سامݨے نظردی پئی ہے۔ اساں صرف ہمت کرݨی ہے، کٹھے تھیوݨا ہے، ہک ٻئے دے نال آوݨا ہے۔ ہݨ تھی فریدا شاد ول۔ واہ۔ ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ واہ واہ، واہ واہ، زندہ باد۔ اے تساں سݨدے پئے ہوے، اے سچا تے سوہݨا اڳواݨ جاں اے سوہݨیاں ڳالھیں کیتن۔ درہ چھاچھڑ گواہ ہے جو جتھوں دھڑیل اندے رہ ڳئن، انہیں دا بچتا اڄ وی ساݙے اتے قابض ہن۔ خدا کریسی جو اے نیست و نابود تھیسن۔ میں آہدا رہندا ہم جو سرائیکی اڳواݨ، سرائیکی تحریک کیا ہر بندے دا شخص ہے جو اساں ایکوں ڳلی، محلے اور وستی کنے ٹوروں ہݨ۔ ہݨ اے جیڑھا نا وستی ڳلی کنے جیلے ٹریسوں اساں، جیلے او ساݙی نسل جوان تھیسی، کوئی اڳوں کوئی اڑی نہ ہوسی، کوئی بندھا نہ ہوسی ایں پاݨی کوں سئیں۔ اور انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ پاکستان زندہ باد، سرائیکی وسیب زندہ باد۔